کوئٹہ مستونگ روڈ سرا پولیس سے گاڑی سرا ناشناس مردمہ تیرگاری کو تک چرشیا سرا سب انسپیکٹر ہوار سے اہلکار بیران بھی تک چشکے ای ویلے سی سی ٹی وی فوٹیج ہم دیما اتک ترجمان حکومت بلوچستان ردا ویلے نوٹس زورگ بتا چشکے پتپول برجاہیں دومینگا سر وزیر بلوچستان میر سرفراز گفتیا پولیس و بال سرا بزدلانہ عرش ایر جتا کوئٹہ مستونگ روڈ سرا پولیس سے گاڑی سرا ناشناس مردمہ تیرگاری کو تک چرشیا سرا سب انسپیکٹر ہوار سے اہلکار بیران بھی تک چشکے ای ویلے سی سی ٹی وی فوٹیج ہم دیما اتک ترجمان حکومت بلوچستان ردا ویلے نوٹس زورگ بتا چشکے پتپول برجاہیں دومینگا سر وزیر بلوچستان میر سرفراز گفتیا پولیس و بال سرا بزدلانہ عرش ایر جتا